definition of heart failure يعني simple clear definition. The heart failure is defined as inability of the heart to pump sufficient blood to meet the metabolic need of the body. Inability of the heart to pump blood sufficient to meet the metabolic need of the body. The etiology of the heart failure انقسمت generally into two groups, either ischemic or non-ischemic. والاسكيميك بالحقيقة of heart failure هو the most common cause وrepresent about 70% of heart failure. مثل ايش يعني للاسكيميك cause of heart failure? For example, following myocardial infarction. Following myocardial infarction يصير عندنا cell death, myocardial necrosis, وبالتالي الـ pumping function of the heart will be شنو؟ reduced. وبالتالي ended by شنو؟ heart failure. الـ non-ischemic causes مثل الواضح عليها سواء نجي ناخذه مثلا هو hypertension. Long distancing hypertension can cause heart failure. هذا احنا نسميه non-ischemic طبعا الـ non-ischemic cause of heart failure can develop يعني within a short time. يعني following MI صار عندي ناخذ ان شاء الله في محاضرة ثانية patient after MI لما يصير عندنا cell death, myocardial cell necrosis, the patient can develop heart failure within days or even weeks after myocardial infarction. المصطلح الآخر اللي نريدكم لازم تعرفوه هو شنو عندنا بالheart failure. عندنا two types of heart failure. واحد يسميه systolic heart failure والنوع الثاني يسميه diastolic heart failure. طبعا systolic heart failure هو most common. بالsystolic heart failure من اسمه بالsystolic heart failure يعني there is a problem بالcontractile function of the heart. There is a problem بالpumping function of the heart. There is decrease in the pumping efficiency of the heart. وبالتالي cardiac output راح يكون شنو؟ قليل. وبالتالي يصير عندنا شنو نقول عليه شنو؟ heart failure. يعني pumping function of the heart, contractile function of the heart شو وقت يصير عندنا؟ during what؟ during شنو؟ during systolic. وبالتالي patient نقول عليه هذا عنده systolic heart failure. هذا مثلا الاسكيميك heart failure ممكن مثل ما قلنا يسوي لنا myocardial ischemia, cell death, وبالتالي contractile function of the heart, contractile efficiency of the heart, contractile pumping of the heart will be, you know, reduced. وبالتالي cardiac output قليل زي هذا الشيء نقول عليه heart failure. التايبس الاخر التايب الاخر اللي عندنا هو من وين؟ نسميه شنو؟ diastolic heart failure. بالدايستوليك هارت فيلر البروبلم عندنا during the filling of the heart there is a reduction in the volume of the blood at the end of the diastolic. يعني شوف هسه هذا البيشنت عنده صاير عنده هايبرتروفي بالكاردياك مصل. لما صاير عندنا هايبرتروفي بالكاردياك مصل الليف او الفنتريكل سايز صار بي قال وبالتالي الفوليوم of the blood at the end of diastole will be شنو؟ lower. وبالتالي cardiac output راح يكون شنو؟ اقل. فاذا هنا بالدايستوليك heart failure عندنا problem بال filling of the heart during the diastole وبالتالي الكارديك output احنا راح يكون اقل. فاذا هذا نسميه دايستوليك heart failure بينما ذاك نسميه systolic heart failure. وحدة من الأمراض اللي تسبب لنا دايستوليك هارت فيلر هو من هو لونج ستاندينج شنو؟ هايبرتنشن. لونج ستاندينج هايبرتنشن الهارت ككومبنسيتوري ميكانيزم شو يصير به؟ هايبر شنو؟ تروفي. وبالتالي يصير عندنا احنا نعبر عنه نقول عندنا ريدكشن بالشامبر سايز او ريدكشن بالفنتريكل سايز وبالتالي هذا الكارديو اوتبوت واضح يعني؟
ايضا مثل اخر بالاضافه الى اللونج ستاندينج هايبرتنشن لما يكون عندنا ستينوسيس فلما يصير عندنا ستينوسيس وبالتالي difficult for the heart to pump the blood through narrow valve. اوكي يعني فكتومبلسيتري ميكانيزم يصير عندنا عمال يسوي هايبرتروفي اوف ذا كاردياك مصل. الهايبرتروفي اوف ذا كاردياك مصل يسبب لنا ريديوس بالفوليوم اوف ذا بلاد ان ذا يورين. دايستوليك هارت فيلر والدايستوليك هارت فيلر النتيجه النهائيه الكاردياك اوتبوت مالته راح يكون شنو؟ قليل فيسموه ان لو كاردياك اوتبوت شنو؟ هارت فيلر. زين عندنا هاي كاردياك اوتبوت هارت فيلر يعني ممكن الكاردياك اوتبوت هاي ومع ذلك عندنا هارت فيلر شو وقت يصير هذا؟ شو وقت يصير؟ انيميا عافيه بالانيميا صحيح الكاردياك اوتبوت عالي بس الاوكسجين كونتنت اوف ذا بلاد يجب تكون شنو؟ قليله وبالتالي راح ينطبق عليها التعريف نوت سفشنت تو ميت ذا ميتابوليك نيد اوف ذا البلد. الكونديشن الاخرى اللي نشوف فيها غير الانيميا هي من هي؟ هايبر ثايرويدزم عافيه بالهايبر ثايرويدزم يصير عندنا شنو؟ الهايبر ميتابوليزم اوكي عندنا لانه الديماند اوف ذا بودي ويل بي انكريز فحتى لو كان الكارديك اوتبوت ام نوت سفشنت تو ميت ميتابوليك نيد اوكي بس طبعا هذا مو موضوعنا يعني جاست تو كوريكت الكوز يو كوريكت ذا الديزيز طبعا هنا ماكو داعي انا تريت الانيميا تريت الهايبر ثايرويدزم تروح مشكله جنس هذا فاحنا موضوعنا اللي نمشي عليه هو بالحقيقه هو كله لو كارديك اوتبوت المسألة الأخرى المهمة بالهارت فيلر هي الباثوفيزيولوجي. وإحنا بالباثوفيزيولوجي هنا نحتاج أحيانا لفهم السيمبتومز وأيضا بالحقيقة هنا أيضا راح نفهم البرنسبل أوف ذا تريتمنت. فصح راح نفهم الهارت فيلر وراح نعرج على البرنسبل أوف ذا تريتمنت يعني أكوردنج تو ذا الباثوفيزيولوجي اوف ذا ديزيز. ملخص ويفسر لنا كل اللي راح نحكي عليه هسه راح نلخصه بعباره قصيره نختصر نقول انه بالهارت فيلر بالبدايه لما when the heart failed this will stimulate a compensatory mechanism أكثر من وقت. هاي الكومبنسيتوري ميكانيزم at the initially will benefit the patient لكن ultimately will further aggravate the condition of heart failure. يعني هذا الملخص اللي راح نحكي انه due after failing of the heart this will stimulate the compensatory mechanism. هاي الكومبنسيتوري ميكانيزم at the beginning initially will benefit the patient لكن ultimately further aggravate the condition. ال compensatory mechanism الاولى بيصير لها stimulation هي stimulation of what renin angiotensin aldosterone system. renin angiotensin هذا اللي يقلل renal perfusion المهم النتيجه النهائيه يصير عندنا stimulation بالرنين angiotensin aldosterone سيستم. الرنين الانجيوتنسين اندوستيرون شو يسوي لنا؟ صوديوم انجيوتر شنو؟ ريتيشن. شنو يسوي لنا اياها؟ شنو فلسفته؟ فلسفته يقول لك اني اسوي صوديوم انجيوتر ريتيشن حتى اكسبان ذا بلاد فوليوم صح ولا مو صح؟ وبالتالي راح ازيد الفينوس ريتيرن تو ذا هارت وبالتالي الكارديك اوتبوت اوف ذا هارت ويل بي شنو؟ انكريس. هاي فلسفته. يقول لك اني expand the volume of the heart, the volume of the blood will return to the heart will be increased, وبالتالي cardiac output will be, you know, increased. هذا مثل ما قلنا initially will benefit the patient, لكن انت لما increase intravascular volume, you will increase what? Blood pressure and cardiac work on the heart will lead to myocyte loss, myocardial fibrosis, and aggravate the heart. واضح؟ هاي الكومبنسيتوري ميكانيزم
تفسرين بالتريتمنت انه كل مرضى السيستوليك هارت فيلر شود ريسيف وات من هي الميديكيشن اللي اكت اون ذا رينا انجيوتنسين اوف فيرنس من هي الايس انهبيتر. فكل المرضى الهارت فيلر شود ريسيف ايس انهبيتر unless contraindicated. واضح؟ كومبنسيتوري ميكانيزم الثانيه المهمه اللي راح تصير هي stimulation of what sympathetic nervous system. ليش يسوي لنا sympathetic nervous system stimulation؟ راح يزيد لنا heart channel, heart rate, وال contractility of the heart, وبالتالي يزيد لنا cardiac output to overcome the heart failure. هم نفس الشيء. Initially this will benefit the patient. Ultimately لما تسوي stimulation للheart rate والcontractility this will increase the oxygen requirement of the heart. This will aggravate the ischemia of the heart. وبالتالي هم نفس الشيء lead to myocytosis, myocardial fibrosis and heart failure. هم نفس الشيء will aggravate the condition. Highest compensatory mechanism تفسر لنا انه كل مرضى systolic heart failure should receive what? Should receive what? Which type of medication overcome sympathetic? Medication counteract or antagonize sympathetic nervous system in here. Beta blocker. كل مرضى الهارت فيلر systolic heart failure should receive beta blocker. Let's contrast. واضح يعني؟ اكو بعد changes تصير عندنا بالهارت فيلر. شو نسميها؟ ريموديلينج يعني شنو؟ شوف هذا الهارت بالبدايه شنو شوف بعدين راح يصير فيه ريموديلينج. هذا هو يصير فيه هسه؟ يصير فيه؟ يصير فيه؟ دي يصير دي ريموديلين. احنا الان هذا loss of the elasticity, loss of the contractile function of the heart. وهذا ايش راح يسوي لنا سيستوليك شنو؟ سيستوليك heart failure. هذا الهارت يصير ب ventricular dilatation. صح ولا مو صح؟ هذا يصير ventricular dilatation. loss of contractile function of the heart. وبالتالي يصير عندنا systolic heart failure. هاي الدايلتيشن loss of elastic function of the heart هذا بالحقيقه يسمونه هذا type of remodeling. بالاضافه الى حتى الهايبرتروفي اللي فشينا على دي الساعه سوي لنا systolic heart failure هذا هم من type of remodeling. هذا remodeling هسه خلينا نفتهم symptoms of heart failure والديفلوبمنت اوف symptoms of heart failure. طبعا احنا بالاضافه الى السيستوليك دايستوليك ايضا احيانا نسوي كلاسيفيكيشن نقول ليفت سايد شنو؟ heart failure وعندنا شنو؟ رايت سايد شنو؟ heart failure. طبعا الليفت سايد heart failure هو الموست كومن الموست important. شوف احنا جبنا شو يصير بالليفت سايد heart failure. Simply. هذا left side of the heart. Receive the blood from lung و pump the blood to the body. صح ولا مو صح؟ When there is a reduction in the pumping function of the heart, the blood will be back flow to the lung. وبالتالي الـ patient will develop pulmonary edema, pulmonary congestion. وهسه راح نيجي على الـ symptoms اللي راح تصير. لما يصير عندنا reduction بالـ pumping function of the heart to the body, the blood will back flow to the lung to produce pulmonary congestion, pulmonary edema. والـ symptoms اللي راح نيجي نحكي عنها. وحده من الـ symptoms يصير عندنا exertional لما يسوي له بد exercise بد جهد و ديزني يعني difficulty in breathing. شوف المريض بس بمجرد ليش صعد له الدرج شويه هيك فحط
هذا شورتنس اوف بريك، هذا نفسه. وهذا شو نسوي هذا؟ هاي سيمبتومز اوف شنو؟ الهارت فيلر. سيمبتوم اخرى شو يصير عنده؟ شو نسميها؟ اورثوبنيا. شنو يعني الاورثوبنيا؟ الاورثوبنيا بريزنت اف ذا بيشنت شنو؟ ان ايبل تو بريث وايل لاين فلات اون بيد، يعني بالريكومبنت بوزيشن. لذلك احنا لو شو نسوي هذا بالسرير او الهارت فيلر شو نسوي له؟ نرفعه، الرفعه على مود تكون هي بالديسنيا وشورتنس اوف بريث. اكو طبعا يعني ليش يصير لما بالريكومبنت بوزيشن؟ لانه لما ينام البلاد الفينوس الريتيرن تو ذا هارت ويل بي شنو؟ انكريز يعني باي ذا افكت اوف ذا. وعندنا شيء قريب لها هم نفس اللي يسموها باروكسيزمال نكتورنا. نكتورنا يعني شو تصير؟ المريض ينام ورا ساعة ساعتين ثلاثة أو أربعة يقعد سفرنج فرومات سفوكيشن ومخنوق. طبعا هاي هم نفس الشيء ديورنج ريكومبنت بوزيشن، بس شنو فرقها عن الاورثوبنيا؟ الاورثوبنيا هم ينام. الاورثوبنيا لأنه بس بمجرد أنه الفينوس ريتيرن تو ذا هارت انكريز، فراح يحسن هذا أول ما ينام البيشنت راسا يصير عنده ديكور يعني ديفيكولتي يعني تبريد، واول ما يقعد بس شويه ستاند ان هذه ات ويل ريليف اميديتلي. اما الباروكسيزمال نكتورنال ديزنيا فبالحقيقه ريليتد تو ذا مو بس انه انكريز بالفينوس ريتيرن وفينوس كونجست او بالمنري كونجستشن، وانما الليكج اوف ذا فلويد فروم ذا بلاد فيسل تو ذا الالفيولاي يصير عندك عبرنا عليه شو اسمه بالمنري شنو؟ ادمه. فهاي البارمنري ادمه تو ديفلوب ات ريكواير ات تايم. اوكي يعني فساعه ساعتين ثلاثه على ما هذا يصير عندنا البارمنري ادمه. وبنفس الوقت هنا لما البيشنت ستاندينج ريليف اوف ادمه نوت شنو؟ اميديتلي وانما هذا شنو؟ وقت نص ساعه واضح؟ هذا شوف نام نص الليل قعد مختلف هذا ديو ديفلوبمنت اوف بارمنري الادمه وريليف مالتها ريكواير اباوت واضح يعني؟ زين هاي شوف طبعا الادب نشوفها بالاكس راي. شوف هذا كلير تشيست، كلير تشيست، بينما هذا التشيست اللي ان بيشنت بالمنري تشيست اكس راي شوف فيها بالمنري. هسه بالعكس يلا بالرايت سايد هارت فيلر، الرايت سايد ريسيف ذا بلاد فروم وبامب تو ذا لانج. وين ذير از ا ريدكشن بالبامب فانكشن تو ذا لانج ذا بلاد ويل باك اب تو ذا تو ذا بودي. فالبيشنت يصير عنده بريفرال شنو؟ بريفرال هذه ما نشوفها لو بات حتى لو بات يعني سيستميك يعني هذا السايتس وغيرها من المنشور. ولكن الاوضح هو احنا نشوف هنا البيتينج. هاي لو بات يسموها بيتينج اديما. بيتينج اديما شوف هذا هنا من يضغط عليه اصبعه ايش يبقى هنا شنو؟ يبقى الاثر يعني مالته راسا ما نسميها فيتنج قديم. لو بات المريض شنو يصير عنده هنا شنو هنا؟ الفيتنج اوف ذا شوز ويل بي لوست. يعني هذا الحلالي كان يريد على قده لانه صارت عندنا سوالينج بالفوت وبالتالي يصير عندنا هنا لوست اوف فيتنج. وعلامه اخرى ايضا تذكر يسموها جاجيولار بين. وين صاير الجاجيولار بين؟ جاجيولار بين ديستنشن. شوف هذا الدين هذا هنا جاجيولار بين، جاجيولار بين ديستنشن. also this is a sign of gold standard for diagnosis of heart failure. احنا سيدنا في اليوم اخذنا انجاينا، قلنا الانجاينا شنو هي الانفستيجيشن تو دايجنوز انجاينا؟ شو سوينا لهم؟ اي سي جي وبعد شو يسوي لهم؟ ستريس اي سي جي. وقلنا لو بعد اكو هاي الصبا سميناها انجيو شنو؟ انجيوغراف. زين بالهارت فيلر شنو هو الجولد ستاندرد فور دايجنوز اوف هارت فيلر؟ شنو هو الانسترومنت اللي يقيس لنا الايجكشن فراكشن او يقيس لنا الكاردياك اوت بوت؟ شنو هو يسموه؟ الايكو. عارف الايكو كارديوغرام هذا نسوي له ايكو. الايكو كارديوغرام طبعا الايكو ميجر ذا كارديوك اوت بوت، يقيس لنا البريشر، يقيس لنا الاجكشن فراكشن وغيرها. هاي كلها ويل بي ميجر باي ذا
طبعا احنا هنا تشوفون بالتريتمنت مصطلحك وارد، هارت فيلر يقول لك كلاس 1 كلاس 2 كلاس 3 كلاس 4 كلاسيفيكيشن بسيط اكوردنج تو ذا سيمبتوم. شوف كلاس 1 شو يقول؟ نو سيمبتومز ويز اوردينري اكتيفيتي. يعني اوردينري اكتيفيتي يعني الدهر هذا مثلا تصعد، يعني عاده هذا الشخص ما عنده يصير عنده ديفيكولتي في البريدنج بس بمجرد صعود هذا الدهر. اوكي يعني ما يصير عنده ديفيكولتي ان بريدنج. فهذا هم نو سيمبتوم ويز اوردينري اكتيفيتي. بينما كلاس 4 اللي هو الموست سيفير يصير عنده سيمبتوم ات ريست. يعني هذا ريست عنده شورتنس اوف بريث وديفيكولتي في البريدنج. البياناتين كلاس 2 يقول سيمبتومز ويز اوردينري اكتيفيتي، يعني هذا صعدت الدرج ورا ما يصعد الدرج الطابق الثاني يصير عنده يتعب ينهب شورتنس اوف اوكي يعني. بينما الكلاس 3 سيمبتومز ويز ليس ذان اوردينري اكتيفيتي، يعني حتى هاي صعدت الدرج بعدها صعدت ثلاث اربع درجات ليس ذان اوردينري اكتيفيتي هم قاعد ينهب بعد ما اوكي يعني. فهذا الكلاسيفيكيشن اللي ندري ما دام كلاس 1 كلاس 2 كلاس 3 كلاس 4 يستخدم هواي عند الكلاس. نزيد احنا هسه طبعا نان فارماكولوجيكال تريتمنت ما في داعي ما راح اتوقف عليها، دايتري موديفيكيشن سولت ريستريكشن اكسرسايز وموديفيكيشن اوف كلاسيك ريسك فاكتور اوبيسيتي سموكينج كذا، هذا امور واضحه ما يحتاج انا اشرحها، راح اركز على الشغله اللي بعدها اللي مهمه اللي هي شنو هي؟ التريتمنت. احنا هسه تقريبا ساعه بالوقت وما عندنا وراها بس سلايدين، بس هذا السلايد راح نضلنا فيه فد ربع ساعه وشوف حجم المعلومات اللي فيه. خلينا نجي هسه هذا الدايجرام for the treatment of systolic heart failure. واضح يعني؟ شوف هسه من ال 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 initial step ايش نفهم منه؟ يلا هسه ايش كاتبين هم؟ initiate and شنو؟ titrate ACE inhibitor and beta blocker. يلا شنو اللي نفهمه من هاي العباره؟ شنو؟ شنو ايش تفهم هسه انا جاي اقول لك حتى تعالج بيشنت وذ سيستوليك هارت فيلر؟ ما يعني؟ بعد انيشيت اند تايتريت ايس انهبيتر اند بيتا بلوك. هاي من يا كلمه اخذتيها؟ تايتريت. اوكي هسه هاي نقبل. اذا استنادا الى كلمه تايتريت تايتريت يعني الايس انهبيتر اور البيتا بلوكر وي شود ستارت ات لوور دوزز اند وي انكريز ذا دوز جراجوال. واضح؟ هاي اول خطوه كلمه واحده كلمه واحده بس تايب تريد. اذا الدوز مع الايس انهبيتر اور البيتا بلوكر بالهارت فيلر شود بي ستارت ات لوور دوزز اند انكريز شنو؟ جراجوال. واضح؟ السبب السبب لهاي الريكومنديشن بالنسبه للايس انهبيتر يختلف عن السبب ليش الايس انهبيتر وي شود ستارت ات لور دوز اند انكريز ذا دوز جرادوال؟ ليش؟ لانه شو يسوي لنا؟ فيرست هايبوتينيا صح ولا مو صح؟ تو مينيمايز دوز هايبوتينيا وي ستارت ات لور دوز والفيرست دوز يوجوالي تيكن شنو؟ ات بيتا زين. هذا بالنسبه للايس انهبيتر. البيتا بلوكر ليش؟ لو باقي عبرون عنها يختصر يقول لك ستارت لو وجو شنو؟ سلو. ستارت لو وجو شنو؟ سلو. يعني ستارت ات لو دوز وانكريز ايش شنو؟ جرادوال. ليش البيتا بلوكر بالهارت فيلر وي شود ستارت ات lower doses and we increase the dose gradually. I said, ايش الليمتر قلنا في الدوز هاي بوتين؟ بيتا بلوكر ليش؟ ليش؟ بيتا بلوكر. نفس الشيء. لانه ايش عندها اصلا شنو؟ نيجاتيف شنو؟ نيجاتيف؟ ايونوتروبيك افكت. نيجاتيف ايونوتروبيك افكت. نيجاتيف ايونوتروبيك افكت في البيشنت اذا عندها هارت فيلر وانت انيشيت ذا بيتا بلوكر ات فول دوز هذا ما يكون هارت بلوك
كارديك ارست وبالتالي سادن ديجا. اوكي فناخذ الستارت لوست دوز وانشور ذا بيشنت توليريت ذا دوز ذن وي انكريز ذا دوز راشو. واضح يعني؟ طبعا البيتا بلوكر يعني لحد التسعينات بالهذا هي كل ما كانوا يقولون عليها شنو؟ كونترا انديكيتد بالهارت فيلر دو تو نيجاتيف الاتروفيك افكت. هسه اللي عندنا ولا زالت هسه الاتينولول البروبرانولول كونترا انديكيتد بس عندنا منهم كم واحد من نادرلول ميدوبرولول وبعد منو؟ كارفيدينول وبعد بايزو برولول واحيانا نضيف ايضا موجود ليفيبيلول. بعد ايش نستفاد هسه من هذا عاش في اوكي تايتريت بعد هسه فشيء مهم خل من هذا الاستديو انه all the patient with systolic heart failure should receive a combination of what and what? Calcium and beta block. Initiate calcium and beta block. For كل patient with systolic heart failure should receive a combination of ACE inhibitor and beta blocker unless you know. كان عندي بلوك اس واحد اسمه نقدر نعطيه هذا ما مختلف. ليش؟ ليش هذا الكومنتين؟ ايش معنى؟ انا ما اريد تقول لي لانه يصير عنده ستيميوليشن او ثرانين انجيوتنسين فطينا ايز انهبيتر ولانه يصير عنده ستيميوليشن او سمباثيك نيرفس سيستم فطينا بيتا بلوكر. هذا فد نظري. ليش؟ نتيجه نهائيه شنو؟ شنو البنفيت من اليوز اوف ايز انهبيتر وبيتا بلوكر؟ يعني ليش تريد هالكومنتين؟ على اي اساس بنوم؟ شنو البنفيت؟ ليش يعني يا سعد ليش؟ ها؟ وبعدين والنتيجة؟ وبعدين بالنتيجة؟ ها؟ ها؟ يا ناظم الجواب يلا بالأخير. وبعدين؟ وبعدين؟ وخرنا الريمودل وبعدين؟ وبعدين؟ ها الهدف النهائي الهدف النهائي الهدف اللي بعد ما وراء هدف شنو؟ شنو؟ ها؟ احنا ليش نضيع كلها للمريض على مود شنو؟ وبعد ما هو ما يتعب هسه ما يكون بالنص ها؟ على الضغط ها؟ ها؟ مو بس الكواليتي اوف لايف وانما امبروف ذا سرفايفل reduce the mortality. يعني احنا نريد عمره معدل اعمارهم يكون يعني المرضى الهارت فيلر اللي يستخدمون ايس انهبيتر ان بيتا بلوكر هذا معدل اعمارهم prolong the survivor reduce the mortality. واضح؟ فاذا الايس انهبيتر بيتا بلوكر يعني احنا نريد نوصلكم الى فكره اذا اكو اذا هاي الايس انهبيتر بدنا نعطيها لانه ريدوس ذا مورتاليتي امبروف ذا سرفايفل اذا اكو ادويه جاست شنو؟ جاست شنو؟ سيفنج لايف سيمتوماتيك نوت افكت ذا مورتاليتي اور سرفايفل مثل ايش؟ مثل ايش؟ مثل ايش؟ دايوريتك جاست سيمتوماتيك فالبيشن اذا عنده فلويد اوفر لود فلويد ريتنشن نعطيه دايوريتك تيزار او لوب لوب اكثر شيء استخدمت واذا ما عنده بلود ريتينشن من واضح؟ اذا البيشنت انطينا هذه الادويه سيمبتوم اوف امبروف نو وين راح اروح هسه على اليمن؟ على اليمن انجيوتنسين ريسبتر بلوكر الدوستيرون انتاغونيست ديجوكسين او كذا زين احنا الانجيوتنسين ريسبتر بلوكر لمن نستخدمه؟ وقت نستخدمه لما يصير عندنا شنو؟ دراي كاف لل اي شيء زي احنا هنا بنقول هنا الفيشنت اخذ ايس انهبيتر بيتا بلوكر اذا عنده فلويد ريتينشن نضيف بدل اذا سيمبتومز ام نوت امبروف وي شنو هنا؟ اد انجيوتنسين ريسبتر بلوكر تو ايس انهبيتر يعني نقدر نستخدم سول
هسه داريت من هالمخطط. شوف بابا عندنا رجاء ترى هذه الامور بالامتحان انا هيك راح اجيب هيك اشياء هيك دق اوكي يعني ولا بدي اصورهم بس ما يخاف اوكي يعني شو نقول هسه مثلا اقول لك شنو نقول نقدر الانجيوتنسين شو وقت نستخدم انجيوتنسين ريسبتر بلوكر ان كومبينيشن ويز ايس انهبيتر تكون ان هارت فيلر بيشنت not adequately controlled by optimum therapy of ACE inhibitor and inhibitor. صح على مصر. اقدر شاب. الحين كومبينيت. واضح؟ زين. بعد ابو كلمة. شوف ابو كلمة ما دارسة تلقوها بالمحاضرة وشوف. يقول بالبيتا بلوكر should be far initiated in page only in patient with هنا الكلمة هاي راح نوقف عليها stable heart failure يعني شو stable heart failure يعني البيتا بلوكر should be initiated should be started only in patient with stable heart failure يعني شو stable heart failure يعني شو الان stable heart failure يلا الان stable heart failure اللي عنده مثلا شنو pulmonary شنو pulmonary edema هذا البيشنت اذا هارت اكيوت هارت فيلر وعنده pulmonary edema هذا اكيوت هارت فيلر وانت تجي انيشيت بيتا بلوكر ات ذيس تايم نيجاتيف انوتروبيك ممكن اكزاسربيت ذا كونديشن فاذا البيشنت شود بي ستيبل يعني فري اوف فروم pulmonary ما عنده pulmonary واضح يعني خلينا نقول عليه ستيبل هارت فيلر زين بعد هذا شنو هذا؟ الايجوكسين الايجوكسين هذا وين صار مكانه هسه؟ Could be initiated only in patients you know ها؟ Not adequately controlled by you know ACE inhibitor and beta blocker يعني الايجوكسين هذا اللي كان تقليديا احنا نعتبره التريتمنت اوف كلاسيكال تريتمنت اوف هارت فيلر هسه وين مكانه صار وين؟ بالاخير ليش؟ لا ثيرابيتيك اندكس وبعد توكسيسيتي وبعد قلنا اذا ليش تنطيه هذا ما يسوي شنو نات مو الكواليتي اوف لايف اللي قلت لها بالكواليتي نات بالديجوكسين نات امبروف سرفايفل نات ريديوس مورتاليتي جاست شنو هذول لما اجوا واخذوهم 10000 مريض بالهارت فيلر انطوه ديجوكسين و10000 مريض بالهارت فيلر كل شيء ما انطوهم ورا 10 سنين تابعوهم شافوا معدل اعمار المرضى اللي استعملوا ديجوكسين نفس شنو؟ معدل اعمار المرضى اللي ما استخدموا ديجوكسين ما له علاقه لا سرفايفل ولا مورتاليتي وانما جاست سيمبتوماتيك هذا كل شهرين كان يطب مستشفى هذا شويه مو راح احسن جاست سيمبتوماتيك يعني جاست هسه نسأل سؤال احنا على اي اساس مريض يعني مريض لي مثلا عنده هايبرتنشن اوكي يعني احنا على عندنا اي انهبيتر عندنا بيتا بلوكر عندنا كالسيوم شانل بلوكر عندنا كذا على اي اساس احنا نختار نقول هذا البيشنت انطوه اي انهبيتر على اي اساس نقول هذا مثلا انا يعني جاي اقول انطوه بيتا بلوكر هذا انطوه كالسيوم شانل بلوكر اون وات بيس يعني شنو هي الفاكتور اللي افكت ذا سلكشن اوف يعني ايج اوكي بريجننسي اوكي بعد ها يعني تاخذ ادويه اخرى يعني الكو اكزيستنج شنو؟ كو اكزيستنج شنو؟ ديزيزز صح ولا مو صح؟ هذا مهم مثل ايش؟ اسمه شنو هذا؟ شنو اللي ما تعطيه اياه؟ زين شبيه دايابيتس؟ شبيه دايابيتس؟ يعني بيتا بلوكر كونترا انديكيتد ديابيتس كونترا انديكيتد لا لا كونترا ماسك سايلان سيمتوم اوف هايبوغلايسيميا بس يبقى يعرق بس هي نات كونترا زين انتم هذا اللي تحكوه كله بجانب الكونترا انديكيشن يعني مريض اسماتيك بيشنت كونترا انديكيتد بيتا بلوكر صحيح ديابيتس ما يخالف نوت بريفير بس مو كونترا انديكيتد تو يوز مثلا بيتا بلوكر بس شو هذا كله اذا تقولون ادويه تضر المرض الجاي بس ما بات عندنا ادويه شنو؟
شنو الأدوية؟ تفيد الـ coexisting disease. يعني مريض عنده hypertension وديابيتس which type of medication benefit diabetes and hypertension؟ من هي؟ ليش؟ ايس انهبيتر صحيح؟ احنا بنشوفه هايبرتنشن وعنده ديابيتس رايس الروح ايس انهبيتر او جيت وان سي ريسبتر بلوكر ليش؟ صح يصير وحده من الكومبليكيشن مال ديابيتس نيفروباثي والايس انهبيتر سلو ذا بروجريشن اوف نيفروباثي ريتارد ذا بروجريشن اوف نيفروباثي قلل البروتين يوريا وقلل الكالوري فبنفيت ديابيتس وبنفيت هايبرتنشن هذا الحكي احنا نجيبه هسه على من؟ على ديجوكسين اكو كونديشن اذا موجوده ويا الهارت فيلر وي ماي ستارت ديجوكسين فروم ذا بيجنينج مثل ايش هاي يا يلي ها؟ وشنو هسه الديجوكسين انديكيشن مالته شنو؟ هارت فيلر وبعد الاكشن عنده كارديوتونيك افكت وبعد شنو بعد الاكشن اوف ديجوكسين بالاضافه الى الكارديوتونيك افكت مالته الكارديوتونيك افكت مالته شنو لي؟ ارثميا بعد ها؟ ارثميا عافيه بالارثميا عنده انتي ارثميك افكت مو خطوه ضمن الكلاس اوف انتي ارثميك افكت انتي ارثميك واضح؟ اكو نوع من الارثميا ان شاء الله تاخذوه بالخامس يسموه اي اف مختصر شنو؟ اتريال شنو؟ فبريليشن فالبيشنت اللي عنده اتريال فبريليشن وذ هارت فيلر وي ماي ستارت ديجوكسين فروم ذا بيجنينج تو فور هارت فيلر اند شنو؟ اتريال فبريليشن تيك كارديوتونيك اند انتي ارثمي طبعا هذه البقيه يعني انا حاشيكم عليها هنا الهيدرالازين الهيدرالازين هذا على الارتري دايليتيشن الايزوثربايد على الفين وهذا بالتالي الكومبينيشن انا احتاج ان اقول احنا هذا السلايد ما قبل الاخير هاي شوف ما رحنا لنا اخواني رجعنا احنا لو مات عندنا يعني في كل سنه في كل كذا يطلع عندنا نيو درايكس بس ضمن اول ذا كلاس يعني مثلا جزء واحد يكتشف انه مثلا نيو انجيو تنسي ريسبتر بلوكر غير شيء فشيء يسميه سارتان طبعا هذا الخبر عابر مو ذاك الاهميه يعني احنا عندنا بال سارتان ولو سارتان وكاندي سارتان وغيرها يجي لنا واحد الموت جديد يعني ما ذاك الاهميه هنا اذا نحكي هنا مو هنا هذا اللي الابروف يعني بالشهر الثامن من العام الماضي نيو كلاس اوف درايف نيو جروب اوف درايف تو تريت هارت فيلر ابروف وهذا لها برودكت موجود يسموها شو يسموها؟ نيفرينسي انهبيتر هاي حتى هسه الكتب اللي نعتمد عليها في 2015 ما فيها هذا الحكي هذا من البيبر في المجلات الان ابروف انه برودكت موجود هذا يسمونه انترس كوف طبعا انا نحط لها هسه احنا بالعراقي نحط لها بي يو سي تيرستوب اوكي يعني يجيك واحد عنده هارت فيلر وانت ايش تعطي تيرستوب اوكي يعني بالعام هذا حب مال ستار فهاي طبعا الشيء بالشيء يذكر هاي هي من الحالات اللي يصير فيها ميديكيشن ايرور لما عندنا درايفز اللي هي لوك الايك بس هذا مو لوك الايك من التيرستوب وانما ساوند الايك اوكي يعني الادويه اللي سبيلنج مالتها متشابه انترستور واحنا على خط الطبيب هاي تروح هيجي صارت انترستور انهبيتر شنو نيفرينسين انهبيتر؟ ككومبنسيتوري ميكانيزم بالهارت فيلر يطلع عندنا بابتايد يسمونه ناتري يوريتيك ناتري يعني شنو؟ صوديوم يوريتيك يعني بروموت صوديوم شنو؟ اكسكريشن وياها طبعا فلويد وبالادم وبالتالي عنده بنفيشال افكت هذا الناتريوريتيك بابتايد يصير له ديجراديشن باي وات؟ باي وات؟ نيفرينسين فاحنا نعطي هذا الساكي وبتريد نيفرينسين انهبيتر تو برولونج ذا هاف لايف اوف ناتريوريتيك بابتايد ولا ورد بلاد بريشر هرمون واضح؟ طبعا ليش هذا الساكي وبتريد نيفرينسين انهبيتر ماست
administered with سرطان. Angiotensin receptor blocker. السؤال هذا موجود عندكم شارك مالت التعليم مالت دي بلاس ملكة نطيلوش اوكي يعني وبعد هذا السلايد الاخير مختصر مفيد على التريتمنت اوف شنو هارت فيلر كوز باي شنو دايستوليك ذيس وان كيتس اب ان ار دايستوليك هارت فيلر طبعا تقريبا هي نفس التريتمنت ممكن نستخدم ايس انهبيتر بيتا بلوكر دايوريتيك ديتوكسي كذا بس المشكلة عندنا هنا جروب من الميديكيشن هي كونترا انديكيتد بالسيستوليك هارت فيلر انديكيتد بالدايستوليك هارت فيلر من هي؟ من بقى ايش عندنا هسه؟ عشان ايس انهبيتر وبيتا بلوكر بقى عندنا كالسيوم الكالسيوم شانل بلوكر خصوصا فيرابامير دلتايازين كونترا انديكيتد ان بيشنت وذ سيستوليك هارت فيلر لانه عنده شنو نيجاتيف انتروبيك افكت هنا الفيرابامير والدلتايازين كان بي يوز تو تريت دايستوليك هارت فيلر شنو فلسفتها؟ هاي مختصر احنا قلنا بالدايستوليك هارت فيلر قلنا البروبلم عندنا بالفيلينج اوف ذا هارت صح لا مو صح ديورينج ذا دايستوليك reduced volume صح لو مو صح at the end of the diastole وهي شيء وبالتالي الكارديك اوتبوت راح يكون نيجاتيف فلما تنطيك كالسيوم شانل بلوكر with negative inotropic effect راح تقلل الهارت ريت وبالتالي allow more time for the شنو filling of the heart صح لو مو صح allow more time يعني مو كان ما كل ورا فتره قصيره رئيس يصير بي كونتراكشن لا راح يتاخر التايم فور كونتراكشن لما يتاخر التايم فور كونتراكشن وي انكريز ذا فوليوم اوف ذا بلاد ات ذا اند اوف ذا دايستول وبالتالي لما يصير عندنا سيستولي كارديك اوت بوت راح يصير يكون واضح يعني هاي يعني هاي الامور الاساسيه بالنسبه للمحاضره طبعا احنا تطرقنا بس شوف لما حكينا على الايس انهبيتر على البيتا بلوكر تطرقنا واقتصرنا على الامور العمليه المتعلقه باستخدام الايس انهبيتر او البيتا بلوكر بالهارت فيلر والا الامور الاخرى هذا سلكتف ووتر سلكتف هاي امور ناخذها بالعمل ناخذها بالمواضيع اوكي